وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 86-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى جەننەت دەرۋازىلىرى دېگەن ھەقتە بولىدۇ. بىز بۇ ھەقتە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من أنفق زوجين في سبيل الله نودي من أبواب الجنة: يا عبد الله، هذا خير. فمن كان من أهل الصلاة دعي من باب الصلاة، ومن كان من أهل الجهاد دعي من باب الجهاد، ومن كان من أهل الصيام دعي من باب الريان، ومن كان من أهل الصدقة دعي من باب الصدقة. قال أبو بكر رضي الله عنه: بأبي أنت وأمي يا رسول الله، ما على من دعي من تلك الأبواب من ضرورة، فهل يدعى أحد من تلك الأبواب كلها؟ قال: نعم، وأرجو أن تكون منهم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: كىمكى ئاللاھ يولىدا بىر جۈپ نەرسىنى چىقىم قىلسا، يەنى ئىككى دانە نەرسىنى چىقىم قىلسا، ئۇ ئادەم جەننەتنىڭ دەرۋازىلىرىدىن، ھەي ئاللاھنىڭ بەندىسى، بۇ مانا سەن كىرىدىغان دەرۋازا، بۇ دەرۋازىدىن كىر دەپ چاقىرىلىدۇ. كىمكى ناماز ئەھلىدىن بولىدىكەن، ناماز دەرۋازىسىدىن چاقىرىلىدۇ. جىھاد ئەھلىدىن بولغان كىشى جىھاد دەرۋازىسىدىن چاقىرىلىدۇ. روزا ئەھلىدىن بولغان كىشى رەييان دېگەن دەرۋازىدىن چاقىرىلىدۇ. سەدىقە ئەھلىدىن بولغان كىشى سەدىقە بابى دەرۋازىسىدىن چاقىرىلىدۇ. ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ دېدىكى، بۇ شۇ ھەدىسنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۆزلىگەندە، ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: ئەي ئاللاھنىڭ پەيغەمبىرى، ئاتا-ئانام ساڭا پىدا بولسۇنكى، بۇ دەرۋازىلاردىن چاقىرىلغان كىشىگە ھېچقانداق زەرەر، زىيان تارتىش بولمايدىكەن. بىر ئادەم مۇشۇ دەرۋازىلارنىڭ ھەممىسىدىنمۇ چاقىرىلىدىغان ئىش بارمۇ؟ بىر كىشى ھەممە دەرۋازىدىنمۇ چاقىرىلامدۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەئە، يۇدئا دېگەن. ھەئە، ھەر بىر ئادەم مۇشۇ دەرۋازىلارنىڭ ھەممىسىدىن چاقىرىلىدىغان ئىشمۇ بولىدۇ. مەن سېنىڭ ئۇلاردىن بولۇشنى، ئاشۇ ھەممە دەرۋازىدىن چاقىرىلغان كىشىلەرنىڭ قاتارىدىن بولۇشۇڭنى ئۈمىد قىلىمەن، ئەبۇ بەكرى، دەپ شۇنداق دېگەن. ئەمدى ھەدىستە دەپ ئۆتكەندەك، جەننەت دەرۋازىلىرى دېگەن بۇ تېمىمىزدا بۇ ھەدىسنى كۆرۈپ ئۆتتۇق. جەننەت ئەمەلىيەتتە بارچە مۇئمىنلارنىڭ ئارزۇسى ۋە نىشانى. جەننەت ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىگە ئىشەنگەن، ئۆزىگە ئىتائەت قىلغان، شەرتسىز بويسۇنغان، دۇنيا مۇسىبەتلىرىگە سەبرى قىلغان مۇسۇلمان مۆمىنلەرگە تەييارلىغان كاتتا مۇكاپات. بۇ ھەدىستە جەننەتنىڭ دەرۋازىلىرىدىن تۆت دەرۋازا سۆزلەنگەن. ناماز دەرۋازىسى، روزا دەرۋازىسى، سەدىقە دەرۋازىسى ۋە جىھاد دەرۋازىسى دەپ تۆت دەرۋازا سۆزلەنگەن. ئاندادا جەننەتنىڭ بۇ تۆت دەرۋازىدىن باشقا دەرۋازىسى بارمۇ؟ جەننەتنىڭ دەرۋازىسى قانچە؟ ئۇلارنىڭ ئىسىملىرى نېمە؟ دېگەن ۋاقتىمىزدا، بۇ ھەدىستە تۆتى سۆزلەنگەن بولسا، يەنە بەزى ھەدىسلاردا جەننەتنىڭ دەرۋازىسىدىن سەككىزى سۆزلەنگەن. جەننەتنىڭ دەرۋازىسى سەككىز. أبواب الجنة ثمانية أبواب دېگەن. سەككىز دەرۋازىسى بار دېگەن. ئەمما بۇ سەككىز غىنەكمۇ دېسە، يەنە باشقا ھەدىسلارغا، باشقا رىۋايەتلەرگە تايانغىنىمىزدا، جەننەت دەرۋازىسى سەككىز دەپلا توختالماي، يەنە باشقا ئىسىملارنى، باشقا دەرۋازا ئىسىملىرىنى زىيادە قىلغان، ئۇنىڭغا كۆپەيتىپ سۆزلىگەن ئۆلىمالىرىمىزمۇ ھەم بولغان. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە بۇ تۆت سۆزلەنگەن بولسا، ئۇنىڭدىن باشقا، بۇ تۆتتىن باشقا، يەنى ناماز، مۇشۇ دەرۋازىلىرى، رەييان دەرۋازىسى، تۇتقانلار سەدىقە، جىھاد دەرۋازىسىدىن باشقا ھەج دەرۋازىسى دېگەن دەرۋازىمۇ بار. تۆۋە دەرۋازىسى، جىھاد دەرۋازىسىدىن باشقا، ئۇندىن باشقا تۆۋە دەرۋازىسى، ئەيمەن، يەنى مۇشۇ ئاللاھنىڭ ئالدىدا ھېساب ئېلىنماستىن ئۈممىتى مۇھەممەدىيەدىن جەننەتكە كىرىدىغانلارنىڭ دەرۋازىسى ۋە ئۇنىڭدىن باشقا ئاچچىقىنى يۇتقۇچى كىشىلەرنى ئەپۇ قىلغۇچىلار دەرۋازىسى، ئاللاھنىڭ قازاسىغا رازى قىلغۇچىلار دەرۋازىسى، ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلغۇچى دەرۋازىسى، زۇھا نامىزىنى ئىزچىل داۋام ئوقۇيدىغان زۇھا نامىزى دەرۋازىسى دېگەندەك نۇرغۇن باشقا دەرۋازىلارنىمۇ زىيارەت قىلغۇچىلار بولغان. ئىشقىلىپ، جەننەتنىڭ بىر نەچچە دەرۋازىسى بارلىقى، ئەمما ھەدىسلاردا شۇ سەككىز دەرۋازا ئېنىق ئوتتۇرىغا قويۇلغان. ئەمدى جەننەتنىڭ بۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى بۇ ھەدىستە ئاللاھ يولىدا، ئاللاھ رازىلىقىنى تەلەپ قىلىپ، ياخشىلىق يوللىرىغا چىقىم قىلغان كىشىنىڭ جەننەتنىڭ دەرۋازىلىرىدىن چاقىرىلىدىغانلىقىنى خەۋەر بېرىپ مۇنداق دەيدۇ: من أنفق زوجين في سبيل الله نودي من أبواب الجنة يا عبد الله هذا خير. ئاللاھ يولىدا، ئاللاھ رىزالىقىنى تەلەپ قىلىپ، يەنى بىر جۈپ نەرسىنى، ئىككى نەرسىنى چىقىم قىلغان كىشى، جەننەت دەرۋازىلىرىدىن، ھەي ئاللاھنىڭ بەندىسى، مانا بۇ دەرۋازا سەن ئۈچۈن ئەڭ ياخشى، بۇ دەرۋازىدىن كىر، دەپ چاقىرىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى مەيلى ئۇ ئاللاھ يولىدا، ئاللاھ رازىلىقىنى تەلەپ قىلىپ چىقىم قىلغان، سەدىقە قىلغان نەرسىسى مەيلى كىيىم-كېچەك بولسۇن، مەيلى پۇل-پۈچەك بولسۇن، مەيلى يېمەك-ئىچمەك بولسۇن ۋە ئۇنىڭدىن باشقا نەرسە بولسۇن، بۇنىڭغا ئېھتىياجلىق بولغان كىشىلەرگە ئىككى نەرسىنى سەدىقە قىلغان كىشىنى مالائىكىلەر جەننەت دەرۋازىسىدىن جەننەتكە كەلگەنلىكىنى قارشى ئېلىپ، مۇنداق دەپ چاقىرىدۇ، دېدى. ما دەرۋازا سەن ئۈچۈن باشقا دەرۋازىلاردىن ئەڭ ياخشى، بۇ يەرگە كەلگىن، بۇنىڭدىن كىرگىن، دەپ مۇشۇنداق چاقىرىدۇ. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سۆزىنى يەنە ئاللاھ رازىلىقىنى تەلەپ قىلىپ، ياخشىلىق يوللىرىدا چىقىم قىلغان كىشى جەننەت دەرۋازىلىرىدىن چاقىرىلىدۇ، دەپ باشلىدى. يەنى مال-دۇنيا خەجلەشنى، مال چىقىم قىلىشنى بىرىنچى ئورۇندا قويۇپ باشلىدى رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمەلىيەتتە مال دۇنيادىكى نەرسىلەرنىڭ ئەڭ مۇھىملىرى. مالنىڭ ئىشتىياقى، مال مۇھەببىتى بولسا، ھەتتا ئايال مۇھەببىتىدىنمۇ بەكرەك مۇھىم. چۈنكى ئايالغا بولغان ئىشتىياق چەكلىك بولىدۇ. چەكلىك ۋاقىتلاردا بولىدۇ. ئەمما مالغا بولغان ئىشتىياق چەكسىز بولىدۇ، بارلىق ۋاقىتلاردا بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، ئادەم بالىسى ئۈچۈن بىر ۋادى، يەنى ناھايىتى بىر جاڭگال، بىر ۋادى ئالتۇن بولسا، ئۇ ئىككىنچىسىنى تەلەپ قىلىدۇ. ئادەم بالىسىنىڭ قورسىقىنى پەقەت توپا تولدۇرىدۇ، دېگەن. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، ئادەم بالىسى چوڭىغانسېرى ئۇنىڭ بىلەن ئىككى نەرسە بىللە چوڭىيىپ ماڭىدۇ. ئۇ بولسا ھۇببۇل مال، مالنى ياخشى كۆرۈش ۋە ئۆمۈرنىڭ ئۇزۇن بولۇشىنى ياخشى كۆرۈش، دېگەن. شۇڭا بۇ مالنى ياخشى كۆرۈش زادى مالغا بولغان مۇھەببەت، مال مۇھەببىتى بۇ زادى ئىنساندا بەك مۇھىم ئورۇندا، ئىنسان تەبىئىتىدە بار بۇ. مال ئەمەلىيەتتە دۇنيادىكى نەرسىلەرنىڭ ئەڭ خەتەرلىكى. مال ساھىبى مالنىڭ خەتىرىنى ۋاقتى ئۆتكەندىن كېيىن بىلەلەيدۇ. مالنىڭ كۆركەملىكى ئۇ مال ساھىبىنىڭ كۆزلىرىنى ئۇنىڭ ھەقىقىتىنى بىلىشتىن قاراڭغۇ قىلىپ قويىدۇ. مال توپلاش، مالنى تېخىمۇ كۆپ توپلاشقا، تېخىمۇ كۆپ زىيادە توپلاشقا قىزىقلاندۇرىدۇ. خۇددى مال توپلاشقا بولغان ھەۋەس نېمىگە ئوخشايدۇ دېسە، ئادەمنىڭ تەپەككۇرىنى، ئەقىل ئىشلىتىشىنى مۇشۇنداق پەلەج ھالەتكە چۈشۈرۈپ قويىدىغان مەست قىلغۇچى مۇخەددىراتلارغا، مەست قىلغۇچى بۇيۇمغا ئوخشايدۇ بۇ مال توپلاش ئىشى. لېكىن ئاللا ئۇنى ساقلىغان كىشىدىن باشقا. لېكىن ئاللا ئالاھىدە ساقلاپ قالغان كىشىلەر بۇنىڭدىن مۇستەسنا. بۇ مال توپلايدىغان كىشى مال توپلاش ئۈچۈن نۇرغۇن نەرسىلىرىنى، قىممەتلىك نەرسىلىرىنى قۇربان بېرىدۇ. ئۆزىنىڭ تىنچ ھالىتىنى قۇربان بېرىدۇ. راھىتىنى قۇربان بېرىدۇ، بەخت-سائادىتىنى قۇربان بېرىدۇ، ئائىلە تاۋابىئاتىنى قۇربان بېرىدۇ، بالىلىرىنى، ۋەتىنىنى قۇربان بېرىدۇ. يەنى مالنى دەپ بالا-ۋاقىسىدىن ئايرىلىدۇ، مال-تاپىتىنى دەپ ۋەتەنلىرىدىن ئايرىلىپ مۇساپىر بولىدۇ، شەھەر-شەھەرلەرگە مۇشۇنداق قاترايدۇ مالنى دەپ. ئۇ مال ساھىبى ئۆزىنىڭ مال ئۈچۈن ئۆمرىنىڭ كۆپ قىسمىنى بەزى مال ساھىبلىرى بەختسىز ھالەتكە ئايلاندۇرىدۇ. مەسىلەن، قوشنىسى مال ئۈچۈن قوشنا قوشنا بىلەن دۈشمەن بولىدىغان، مال ئۈچۈن بىر تۇغقان بىر تۇغقان بىلەن جېدەللىشىدىغان، ھەتتا مال ئۈچۈن سوت ئالدىغا بارىدىغان، بەلكى شۇ دەرىجىگە باردىكى، مال مەسىلىسى بۇ بالا دادىسىنى ۋە ئانىسىنى مال ئۈچۈن ئۆلتۈرىدىغان يەرلەرگە بارىدۇ. بۇ مال شۇ دەرىجىدە ئىنساننى قارىغۇ قىلىدۇكى، دۆلەتلەر ئارىسىدا نۇرغۇن ئۇرۇشلار، نەچچە مىڭ، نەچچە يۈز مىڭ ئىنسانلارنىڭ ئۆلتۈرۈلۈشى، ئەمەلىيەتتە ئادەم بالىسىغا يېتەرلىكى ئۇنىڭ سۇلبىنى تۇرغۇزىدىغان بىر نەچچە لوقما. بۇ مال ئارقىسىدىن يۈگۈرۈۋاتقان، مال ئارقىسىدىن ھاسىرىۋاتقان نۇرغۇن ئىنسانلار ئىزدىنىپ باقسا، بۇ مالغا ئۇنداق ئېھتىياجلىق ئەمەس ئۇ. ئۇ مالغا ئۇ دەرىجىدە ئېھتىياجلىق بولمىسىمۇ ئۇنىڭغا قىزىقىدۇ. چۈنكى نېمىشقا دېسە، مال مۇھەببىتى، مالنى توپلاشقا بولغان مۇھەببەت ئىنسان يارىتىلغاندىن تارتىپ ئىنسان تەبىئىتىگە تىكىۋېتىلگەن، ئورنىتىۋېتىلگەن بىر تەبىئەت مۇھەببەت. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. ئۇلار مالنى ئىنتايىن ياخشى كۆرىدۇ. سۇبھانەھۇ ۋە تائالا. شۇڭا بۇ مانا پاكىت تەلەپ قىلمايدىغان بىر ھەقىقەت. چۈنكى مالنى ياخشى كۆرۈش ئىنسان تەبىئىتىدە بۇ بار. ئەمدى بۇ ئىنسان تەبىئىتىدە باركەن دەپ، ئاشۇنداق مال ئۈچۈن زادى ئاتا-ئانىسىنى ئۆلتۈرىدىغان، بىر تۇغقانلىرى بىلەن جېدەللىشىدىغان، كىشىلەرگە ئەزىيەت بېرىدىغان، ئىنسانلارنىڭ ئۆلۈشىگە سەۋەب بولىدىغان ئىشنى قىلسا بولامدۇ؟ ياق، بولمايدۇ. لېكىن مۇئمىن شۇڭا بۇ شەرىئەتكە مۇۋاپىقلىشىش ئۈچۈن بۇ ئەگەر تەبىئىتىگە مالنى ياخشى كۆرۈش ئۇنىڭ تەبىئىتىگە سىڭدۈرۈلگەن بولسا، بۇ شەرىئەتكە مۇۋاپىق ھالەتتە بۇ تەبىئەتنى ئوڭشاشقا بۇيرۇلغان. تەبىئىتىدىكى بۇ ئەگرىلىكلەرگە قارشى ھەرىكەت قىلىشقا مۇئمىن بۇيرۇلغان. شۇڭا مۇشۇ كېسەلنى نۇرغۇن سەۋەبلەر بىلەن بۇ شۇ خاتا تەبىئەتنى ئوڭشاشقا ئالاھىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا كۆرسەتمە بەرگەن. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ شۇڭا بۇ ئالاھىدە مالنى چىقىم قىلىش، ئاللا يولىدا ئايدا مالدىن ئىككى نەرسىنى، بىرنىمۇ ئەمەس، ئىككىنى مۇشۇنداق چىقىم قىلىش ئالاھىدە بۇرۇشى، مۇنى مۇشۇ ئىنساننىڭ تەبىئىتىدىكى مۇشۇ مال مۇھەببىتىنى تەڭپۇڭلاشتۇرۇش، بۇ مال مۇھەببىتىنى بىر شەرىئەتكە مۇۋاپىقلاشتۇرۇشمۇ ھەم مەقسەت قىلىنغان. ئەمدى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇشۇ مەيلى كىيىم-كېچەك بولسۇن ياكى پۇل-پۈچەك ياكى يېمەك-ئىچمەكلەردىن ھەر قانداق بىر نەرسىنى ئىككىنى سەدىقە قىلغان كىشى ئاللا رازىلىقىنى تەلەپ قىلىپ ئىككىنى سەدىقە قىلغان، ئىككىسىنى سەدىقە قىلغان كىشى دېگەننى نېمە دەپ چۈشىنىمىز دېگەندە، مۇشۇ ھەقتە ئەبى زەر ئەل غىپار رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئۆزىنىڭ ھەرقانداق مېلىدىن ئاللا يولىدا ئىككىنى چىقىم قىلىدىغان بىر مۇسۇلمان بەندە بولىدىكەن، ئۇنى جەننەتنىڭ پەرىشتىلىرى كۈتۈۋالىدۇ. ئۇلارنىڭ ھەممىسى ئۇنى ئۆزىنىڭ قېشىدىكى دەرۋازىغا چاقىرىدۇ، دېدى. ئەبى زەر دەيدۇكى، مەن دېدىم، يا رەسۇلاللا، كەيفە زالىك، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇ قانداق ئىككى نەرسىنى چىقىم قىلىش دېگەن نېمە دېگەن گەپ دېگەندە دېسەم، رەسۇلۇللا مۇنداق دېدى دەيدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ چىقىرىدىغان سەدىقىسى تۆگە بولسا، ئىككى تۆگە سەدىقە قىلسا، ئەگەر كالا بولسا، ئىككى كالا سەدىقە قىلسا دېگەن دەيدۇ. ئەمدى بۇ ھەدىستە ئىككى نەرسىنى سەدىقە قىلسا دېدۇق، زەۋجەين. ئەمدى بۇنىڭ باشقا بىر ئېھتىماللىقى بارمۇ دېسە بار. ئۆلىمالىرىمىز بۇنى مۇنداق شەرھلىگەن. يەنە بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر قانداق نەرسىدىن ئىككىنى سەدىقە قىلسا دېگەنكى بۇ يەردىكى زەۋجەين، بۇ يەردە چىقىمنىڭ، يەنى ئاللا يولىدا مال-دۇنيا خەجلەشنىڭ تەكرار داۋاملىشىشىنى ئىرادە قىلىنغان دەيدۇ. يەنى تەكرارۇل ئىنفاق مەررەتەن بەئدە ئۇخرا دەيدۇ. يەنى ئارقىمۇ ئارقا ئىزچىل ھالەتتە چىقىمنىڭ، ئاللا يولىدا بولغان خەج-خىراجلارنىڭ تەكرارلىنىشى مەقسەت قىلىنىدۇ. نەتىجىدە ئۇ ئادەمگە ئاللا يولىدا مال چىقىم قىلىش ئۇ ئادەمنىڭ ئادىتىگە، ئۇ ئادەمنىڭ بىر تەبىئىتىگە ئايلىنىدۇ، ئىش مەقسەت قىلىنغان. چۈنكى بۇ يەردە ئىككى، زەۋجەين دېگەن ئەسلى ئىككى دېگەن بولسىمۇ، تەكرارنى بىلدۈرىدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدىمۇ سۈرە مۇلكتا، ارجع البصر كرتين، سىز ئاسمانغا تەكرار، تەكرار قاراڭ دېگەن بوپتۇ، مۇشۇ يەرگە كەررەتەينما مۇنداق چۈشەندۈرۈش بەرگەن. يەنە بۇنىڭدىن باشقا بىر چۈشەنچە ئېھتىماللىقىمۇ بار دەپ قارىلىدۇ. يەنە بۇ ئىككى نەرسىنى چىقىم قىلسا دېگىنى، بۇنىڭدىن ئىككى سەدىقە مەقسەت قىلىنىدۇ. سەدىقە قىپتۇ، ھەر نەرسىدىن ئىككى تۈرلۈك سەدىقىنى قىلسا. بىرى، ئۇ سەدىقىنىڭ بىرسى مەخپىيە، يەنە بىرسى ئاشكارا. يەنى ئۇ قانداق بىر ئادەم ئاللا يولىدا ئاشكارا ۋە مەخپىي بولغان سەدىقىلەرنى نېمە قىلسا، سەدىقە قىلغان بولسا، ئۇ مانا جەننەتنىڭ دەرۋازىلىرىدىن چاقىرىلىدۇ. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، الذين ينفقون أموالهم في الليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون دېدى. يەنى مال-دۇنيالىرىنى كېچە ۋە كۈندۈزلەردە مەخپىي ۋە ئاشكارا ھالەتتە چىقىم قىلىدىغان كىشىلەرگە، ئۇلار ئادەملەرنىڭ ئەجرى ئاللاھنىڭ دەرگاھىدا. ئاللاھ دەرگاھىدا ئۇلار ئۈچۈن كاتتا ئەجىر بار، ئۇلارغا قورقۇنچ يوق، ئۇلار قايغۇرمايدۇ، دېدى. شۇڭا بۇ يەردىكى بىز زەۋجەين كىمكى ئىككى نەرسىنى چىقىم قىلسا دېگەننى، شۇڭا بىرى كىمدە، قانداق بىر ئادەمدە ئاللاھ يولىدا مال چىقىم قىلىش ئۇنىڭ ئادىتىگە ئايلانغان بولسا دېسەك، يەنە بىر قاراش، قانداق بىر ئادەم ئاللاھ يولىدا ئاشكارا ۋە يوشۇرۇن ھالەتتە مال-دۇنيا چىقىم قىلغان بولسا، دەپ بۇنداق ھالەتتە چۈشەندۈرۈش بېرىلگەن. دەپ كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئاللاھ يولىدا مال-دۇنيا چىقىم قىلىش ئىككى نەرسە دەپ بولۇپ دېدىكى، فمن كان من أهل الصدقة دعي من باب الصدقة. كىمدىكىم، يەنى سەدىقە ئەھلىدىن بولغان كىشى سەدىقە بابىدىن، ئىشىكىدىن چاقىرىلىدۇ. يەنى سەدىقە بېرىدىغان كىشىلەردىن بولسا دېگەن گەپ. ئەمدى بەزى بۇ نامازمۇ ئوقۇيمىز، سەدىقىمۇ بېرىمىز، جىھادمۇ قىلىدۇ بىر ئادەم. لېكىن بىر ئادەمدە بىر قىسىم يۇقىرى بولىدىغان ئەھۋال بار. مەسىلەن، قانداق بىر ئادەمنىڭ قىلىدىغان ئەمەللىرىدە، قىلىدىغان تاقەتلىرىدە ئەڭ غالىب بولغىنى، ئەڭ كۆپ بولغىنى سەدىقە بولسا، بۇ ئادەم سەدىقە دەرۋازىسىدىن چاقىرىلىدۇ، شۇ دەرۋازىدىن كىرىدۇ. ئۇ ئادەم توغرا نامازمۇ ئوقۇيدۇ، روزىمۇ تۇتىدۇ، باشقا ئىشنىمۇ قىلىدۇ. لېكىن بۇ ئادەمدە ئەڭ گەۋدىلىك بولغان قىسمى سەدىقە. بىز دەيمىز جەمئىيەت ئادەتتە، پالانى دېسە، پالانى ما، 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 ما ئىشنىمۇ قىلىدۇ، لېكىن بۇ ئادەم ئەڭ ئەھمىيەت بېرىدىغان قىسمى ماۋۇ دەيمىز. شۇنىڭغا ئوخشاش. ئەمدى كىمكى ناماز ئەھلىدىن بولسا، ناماز دەرۋازىسىدىن چاقىرىلىدۇ دېگىنىمىز، يەنى ئۇ ئادەمنىڭ ئەمەللىرىدە، تائەتلىرىدە ئەڭ كۆپ سادىر بولىدىغىنى ناماز بولغان كىشى بولسا، بۇنى ئەھلى سالات، ناماز ئەھلى دەيمىز. بۇ ئادەم ناماز دەرۋازىسىدىن چاقىرىلىپ، بۇنىڭدىن كىرىدۇ. ئەمما بىر ئادەم جىھاد ئەھلىدىن بولسا، جىھاد دەرۋازىسىدىن چاقىرىلىدۇ. يەنى ئۇ ئادەم جىھادقا بارغان ئادەم، ئۇمۇ ناماز ئوقۇيدۇ بولمىسا، ئۇمۇ روزا تۇتىدۇ. لېكىن بۇ ئادەم ئاشۇ جىھاد مەيدانىدىلا ۋاقتىنى كۆپ ئۆتكۈزىدىغان، يەنى ئۇنىڭ ئەمەل تائەتلىرىدە ئەڭ كۆپ بولغان جىھاد بولغان بولسا، جىھاد دەرۋازىسىدىن چاقىرىلىپ، ئۇنىڭدىن كىرىدۇ. ئەمما روزا ئەھلىدىن بولغان كىشى رەييان دېگەن دەرۋازىدىن چاقىرىلىدۇ دېدى. يەنى ئۇنىڭ ئەمەل تائەتلىرىدە ئەڭ كۆپ سادىر بولۇۋاتقان ئىش نېمە ئىكەن؟ روزا ئىكەن. روزىنى ئاساسەن ئەڭ كۆپ رامىزان روزىدىن باشقا نەپلى روزىلار بولىدۇ. روزىنى رامىزان روزىسىدا ھەممە ئادەم تۇتىدۇ ئەمدى. نەپلى روزىلارنى ئەڭ كۆپ تۇتىدىغان ئادەم بولسا، مۇشۇ روزا رەييان دەپ ئاتىلىدىغان دەرۋازىدىن چاقىرىلىدۇ. ۋە بۇنىڭدىن كىرىدۇ دېدى. مۇشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇ رەسۇلۇللانىڭ مۇشۇ ھەدىسىنى ئاڭلىغاندا دېدىكى، ئەي ئاللانىڭ پەيغەمبىرى، ئاتا-ئانام ساڭا پىدا بولسۇن. مۇشۇ دەرۋازىلاردىن چاقىرىلغان كىشىگە قەتئىي زەرەر يوقكەن. زىيان تارتىش دېگەن نەرسە بولمايدىكەن. يەنى كىمدىكىم مۇشۇ بىر دەرۋازىدىن چاقىرىلسا، ئۇنىڭ مۇرادى ھاسىل بولىدىكەن رەسۇلۇللا. ئۇ، چۈنكى بىر ئادەمنىڭ مۇرادى جەننەتكە كىرىشتى، ئۇ جەننەتكە كىرىدىكەن. بۇ دەرۋازىلاردىن چاقىرىلغان ئادەمگە ھېچ زەرەر، زىيان تارتىش بولمايدىكەن، دەپ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ سورىدىكى، بىر ئادەم مۇشۇ دەرۋازىلارنىڭ ھەممىسىدىن چاقىرىلامدۇ يا رەسۇلۇللا دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھە، چاقىرىلىدۇ. مۇئمىنلەر ئىچىدىن مۇشۇ سەككىز دەرۋازىنىڭ ھەممىسىدىن چاقىرىلىدىغان كىشى بار. ئۇ ئادەم ئىبادەتلىرى ناھايىتى كۆپ بولغانلىقى ئۈچۈن، تۈرلۈك ئىبادەتلىرى بولغانلىقى ئۈچۈن، ھەر خىل ئىبادەت ساھەسىدە بولغانلىقى ئۈچۈن، مانا بۇ ئادەم ھەممە دەرۋازىنى چاقىلىغان ئادەم بولىدۇ. مەن سېنىڭ ئاشۇلارنىڭ قاتارىدىن بولۇشۇڭنى ئۈمىد قىلىمەن، ئەبۇ بەكرى، دېدى. چۈنكى ئاشۇنداق دېيىشى، ئەبۇ بەكرى، يەنى ئاشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئىبادەت تۈرلىرىنىڭ ھەممىسىدە ئالاھىدە تىرىشچانلىق كۆرسەتكەنلىكى ئۈچۈن، ئۇ ياخشىلىقلارنى قىلىشقا ئالاھىدە ھېرىسمەن بولغانلىقى ئۈچۈن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ، رەسۇلۇللا، سەنمۇ شۇلارنىڭ قاتارىدىن بولۇشۇڭنى ئۈمىد قىلىمەن، دېگەن. ئەمەلىيەتتە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى مۇشۇنداق ياخشىلىق ساھەلىرىدە، ياخشىلىق تۈرلىرىدە ھەممە ساھەگە ناھايىتى ھېرىسمەن، قىزغىن تۇتقانلىقى توغرىسىدا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بار. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: «سىلەردىن بۈگۈن روزا تۇتقان بارمۇ؟» دېگەندە، رەسۇلۇللا بىر كۈنى سورىغانكەن ساھابىلەر ئارىسىدا، «سىلىدىن بۈگۈن روزا تۇتقان كىشى بارمۇ؟» دېگەندە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ، «مەن روزا تۇتتۇم بۈگۈن» دېگەن. «سىلەردىن بۈگۈن جىنازا نامىزىغا قاتناشقان بىر ئادەم بارمۇ؟» دېگەندە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ، «مەن بۈگۈن جىنازا نامىزىغا قاتناشتىم» دېگەن. «سىلەردىن بۈگۈن بىرەر مىسكىنگە تاماق بەرگەن كىشى بارمۇ؟» دېگەندە، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ، «مەن بۈگۈن مىسكىنگە تاماق بەردىم» دېگەندە. «سىلەردىن بۈگۈن بىرەر كېسەلنى يوقلىغانلار بارمۇ؟ ئاغرىپ قالغان كىشىنىڭ كېسىلىنى زىيارەت قىلىپ يوقلاپ كەلگەنلەر بارمۇ؟» دېگەندە، «مەن يوقلىدىم، يا رەسۇلۇللا» دېگەن. دېمەك، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇدىن مۇشۇ تۆت تۈرلۈك ئىش سوراپتۇ رەسۇلۇللا. مەيلى روزىدارلىق، مۇشۇ جىنازا نامىزىغا قاتنىشىش، مىسكىنگە تاماق بېرىش، كېسەل يوقلاش، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ چىقتى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، «ما اجتمعن في امرئ إلا دخل الجنة.» مۇشۇ ئىشلار بىر ئىنساندا جۇغلاشمايدۇ. بىرلا ۋاقىتتا، بىر كۈندە بۇنداق ئىشلار بىر ئىنساندا جۇغلاشمايدۇ. جۇغلىشىپلا قالسا جەننەتكە كىرىدۇ، دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنۇ مۇشۇ تۆت خىسلەت بىر كۈندە بىر ئىنساندا جۇغلىشىپلا قالسا، بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ، دېگەن. ئەمدى مانا مۇشۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم «سەن ئۇلارنىڭ قاتارىدىن بولۇشۇڭنى ئۈمىد قىلىمەن» دېيىشىدە ئالاھىدىلىكنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇدىن ئىزدەيدىغان بولساق، مانا بۇنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزنى خۇلاسىلايدىغان بولساق، بىرىنچىسى، مالائىكىلەر ئادەم ئەۋلادىنىڭ، ئىنسانلارنىڭ ئەڭ ياخشىسىنى، سالىھلىرىنى ياخشى كۆرىدىكەن، ئۇلار بىلەن خۇشال بولىدىكەن. ياخشى ئادەمنى ئىنسانلارمۇ ياخشى كۆرىدۇ، ھەتتا مالائىكىلەرمۇ سالىھ كىشىلەرنى ياخشى كۆرىدىكەن. ئىككىنچى بىرسى، بۈگۈنكى دەرسىمىزدە يەنە ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇنىڭ كاتتا بىر خىسلەتلىرى بايان قىلىنغانلىقىنى كۆرۈۋالالايمىز. ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇدا جۇغلاشقان بۇ ياخشىلىق خىسلەتلىرى جەننەت دەرۋازىلىرىدىن چاقىرىلىشقا سەۋەب بولىدىغان، شۇ سەۋەبلىك ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ جەننەت دەرۋازىسىدىن چاقىرىلىشقا لايىق كىشى ئىكەنلىكىنى بۈگۈنكى دەرسىمىزدىن كۆرۈۋالالايمىز. يەنە بىرسى، بۈگۈنكى دەرسىمىزدىن شۇنى كۆرىمىزكى، بىرەر ئادەمنى يۈزىگە مەدھىيلىسە بولامدۇ؟ كۆز ئالدىدا بىر ئادەمنى مەدھىيلەشكە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ بەكرىنى بىر مەدھىيلىدى. مەن سېنىڭ ئاشۇلارنىڭ قاتارىدىن بولۇشۇڭنى دېسە، ئۆلىمالىرىمىز دەيدۇكى، بىر ئىنساننى ئاشۇ ئادەمنى ئۆزىنىڭ ئالدىدا مەدھىيلەش دۇرۇس، ئۇ ئادەمگە بولغان مەدھ ئۇ ئادەمگە ئۆجبىنى پەيدا قىلىپ قويمىسا، ئۆزىدىن ئۆزى ئەجەبلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ سەل ھاكاۋۇرلىشىدىغان، تېخىمۇ مۇنداق ھالەت شەكىللىنىشتىن ئەندىشە قىلىنمايدىغان ئادەم بولسا بولىدۇ، دەپ قارىلىدۇ. يەنە بىرسى، مۇشۇ ھەر قانداق جەننەتتە ھەر بىر ئىبادەت ئۈچۈن مەخسۇس ئىشىك دەرۋازىلارنىڭ بار ئىكەنلىكى بۈگۈنكى دەرسىمىزدىن كۆرۈنۈپ تۇرىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.